دوستو، السلام علیکم۔ میں ہاں تہاݙا خادم غلام اکبر سنجرانی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل دامان۔ میݙے پیارے دوست، اگر تساں چاہندے وے کہ لوگ، اے معاشرہ، رشتہ دار، دوست، سب تہاݙے نال محبت کرن، تو اوندے واسطے تہاکوں پنج عمل، ایسے پنج عمل جیڑھے تساں کریندے وے، او نہ کرائے۔ پنج چیزاں چھوڑو، ہر بندہ تہاݙے نال محبت کریسی، ہر بندہ تہاݙے نال تعلق رکھسی، ہر بندہ تہاݙے نال دوستی کرݨا چاہسی۔ نمبر 1، کݙاہیں کہیں دا گلہ نہیں کرݨا۔ کݙاہیں کہیں دا گلہ نہیں کرݨا۔ گلہ کرݨ والا انسان دی عزت نہ معاشرے چ ہے، نہ رشتہ داریں چ ہے، نہ دوستیں دے وچ ہے۔ نمبر 2، کہیں کوں بد دعا نہیں ݙیوݨی۔ تباہ تھیویں، برباد تھیویں، اے برا بندہ ہے، ذلیل تھیوے، رسوا تھی ونڄے، اے نہیں کرݨا۔ نمبر 3، کہیں دے نال اپݨا مناظرہ نہیں کرݨا، کہیں دے نال اپݨی برابری نہیں کرݨی۔ ایندے کولوں موٹر سائیکل ہے، میݙے کولوں کیوں نہیں؟ ایندے کولوں کار ہے، میݙے کولوں کیوں نہیں؟ ایندے کولوں سوہݨی کوٹھی ہے، میݙے کولوں کیوں نہیں؟ اے نہیں کرݨا۔ نمبر 4، کہیں کوں ناجائز تکلیف نہیں ݙیوݨی، ناجائز الزامات نہیں لاوݨے۔ نمبر 5، نمبر 5، مایوسی کفر ہے۔ مایوس نہیں تھیوݨا۔ جیڑھا وی کم کریندے وے، اوں کم دے وچ ثابت قدم رہوݨا چاہیدے۔ اور میں گارنٹی ݙینداں، جݙݨ اے عمل تساں کر گھنسو، انہیں پنج چیزیں دا خیال رکھیسو، جو وی ملے تہاکوں، اللہ دا شکر ادا کریسو، تو تہاݙی کامیابی یقینی ہے میرا بھرا۔ لوگ تہاݙے نال محبت کریسن، عزت نال پیش آسن، تہاکوں سلام کریسن۔ کݙاہیں کوڑ نہیں مارݨا۔ اگر اے میری ڳالھ مہاڑ دوستو تہاکوں پسند آئی ہووے تے میرا یوٹیوب چینل ہے، تہاکوں پتہ ہے پیا، تھل دامان، اوکوں لائک کریسو، سبسکرائب کریسو اگر نہیں وے کیتا تاں، بیل آئیکن کوں ضرور کلک کریسو تاکہ میری ہر آوݨ والی ویڈیو تساں تک پہنچ سکے۔ گھندے اجازت، نیکسٹ ویڈیو تک۔ اللہ تہاکوں آباد تے شاد رکھے، وسدے رہو۔ اللہ حافظ۔